افطاری ݙیوݨ ویندے پئن ابرار بھائی اور وسیم بھائی۔ پکائی ہے۔ اے ماموں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں ہاں محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تے ویور، اڄ وسیم ہوراں دی دعوت ہے پئی، تے ہݨ اساں اے وسیم ہوراں دی دعوت تقسیم کرݨ ویندے پئے سے۔ وسیم پہلے دیگ پکائی رکھی سی، دیگ ہی آپ پکایا سی، تے ولا ڄلدے سے پلیٹاں جو دعوت پویندے سے، تے مسیتاں پلیٹاں اچ کیتا، پتیلیاں اچ پوا کے ول مسیتاں ݙے آوݨی۔ پتیلیاں اچ پوا کے ول مسیتاں ݙے آندے سے۔ تے مسیتاں اچ کیڑھی کیڑھی مسیتاں ݙیوݨ ویسے؟ وݙے مسجد مدرسے ݙیوݨے۔ ٹھیک ہے۔ جگاݨے والی مسجد ݙیوݨی، اپݨی مسجد اے تھی ڳئی، اپݨی اے بھی مسجد تھی ڳئی۔ اݙے کالݨ پیر والی اچ۔ بس اے پنج چھی مسیتاں۔ بس پنج چھی مسیتاں، جیویں جیویں اساں ݙیوݨ ویسوں، نال نال تہاکوں وی ݙکھیسوں۔ اے دیگ ہے پئی جیڑھی وسیم پکائی ہے۔ تے ماموں ہوریں تقسیم کرݨ واسطے ݙیندے پئن۔ اے انہاں کوں آکھ ونڄ۔ چائی ویندے سے چاول مسجد اچ۔ اے ساݙے نال ݙوجھی وستی ہے پئی۔ تاں اوں وستی تے ویندے پئے سے۔ ݙوجھی وستی نہیں، ساݙا ویڑھا ہے۔ اچھا، ویڑھا۔ ویڑھن ساݙی وستی دے۔ اور مسجداں ماشاءاللہ الحمدللہ ݙو مسیتاں ساݙی وستی ہے۔ اے اپݨی یعنی کہ جیڑھی مسجد وچ اساں نماز کیا نہیں پڑھݨ ویندے، اتھاں ݙیندے پئے۔ تے اپݨی جیڑھی مسیت وچ پڑھݨ ویندے، اتھاں دے بعد چا ویسوں۔ ڄلدے سے مسجد وچ اے افطاری ݙیندے سے، دعوت ݙیندے سے۔ تے ولا نیکسٹ ٻئے مدرسے چ ویسوں۔ موٹر سائیکل کھڑی کیا نہیں، موٹر سائیکل کھڑی ہوندی تاں موٹر سائیکل تے ونڄوں ہا۔ تاں اے مسجد نال ہے پئی، جیلے دور ویسوں، دور دور موٹر سائیکل تے ویسوں۔ ویور آ ڳئے سے مسجد وچ، نال والے ویڑھے دی مسجد وچ۔ اے ہوں مسجد لک ہے پئی، سپیکر وغیرہ لڳے۔ کال پیکج ہے نا، پنے کال کر دے، پنے دا نمبر ہوسی۔ تیرے کول ہے؟ میرے کول تاں کائے نہیں۔ میرے کول وی کائے نہیں۔ مم، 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 سوچو، سوچو۔ ویور اے اپݨے تھاں وند ویسوں، ولا ویسوں مسجد جو۔ ویور تھاں ہݨ خالی ہن، اے چاول ݙے آئے سے مسجد وچ، خالی تھاں ݙکھاؤ اے۔ ودن، چاول وچ ودن۔ تھوڑے باتے ودن۔ ہݨ ویندے سے نیکسٹ مسجد، ٻئی مسجد ݙیوݨ۔ اگر موٹر سائیکل آئی کھڑے تاں اوں موٹر سائیکل تے ویسوں۔ ویور ٻئی مسجد دا افطاری دا دعوت چاتے سے، چاول چاتے سے۔ میں آپ ہی دیگڑا چائی وینا سر تے، تے ہݨ ویندے پئے سے ٻئی مسجد تے ݙیوݨ۔ کیڑھی کیڑھی مسجد تے ݙیوݨ ہے؟ دیگڑا وݙے مدرسے تے، تے جگاݨے والی مسجد۔ اے بالٹی جگاݨے والی مسجد ہے۔ دیگڑا وݙے مدرسے ݙیوݨ ویسوں۔ اے افطاری ݙیوݨ ویندے پئن ابرار بھائی اور وسیم بھائی۔ اے ڳئے، ڳئے۔ ݙے آ، ݙے آ۔ جلدی مار۔ اڳوں ہٹو چاچا۔ برتن واپسی تے؟ ہاں، اے تے واپس ہٹ گیا، او خالی کرا کے چاہیے، اس واپس تے کیتی ویسے۔ چل کوئی ڳالھ۔ اے ذہن تے ݙے۔ چھک، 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 ٹائم تھوڑا ہے۔ سورج بالکل غروب تھی چکے۔ چھک موٹر سائیکل۔ چھک، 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 تگڑی، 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 تگڑی۔ گیٹ آ۔ ہاں۔ اے مدرسے the gate آ ڳئے۔ آیا ہے، تھوڑا تھوڑا ہے۔ تھوڑا۔ ویور، مدرسے کافی ہیوی پروٹوکول ہے پیا۔ اے مدرسے دے افطاری دی تیاری تھئی پئی ہے۔ اتھاں روزے دار افطاری کریسن۔ اے دیگاں وغیرہ اتھاں ہن پیاں، وسیم بھائی ہوریں تھاواں دباوݨ ڳئے ودن۔ اے مدرسہ ہے پیا ساݙے علاقے دا خوبصورت جیہا۔ ویور اساں مسجداں وچ افطاری ݙے گھدی ہے، وسیم ہوریں ہݨ خالی تھاں واپسی چائی آندن۔ تے ہݨ ڄلدے پئے سے۔ ٹائم پورا ہے۔ ہاں۔ بائے، بائے، بائے۔ ہاں، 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 ہاں۔ گیٹ سین وچ آندے ہوئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پیو، پیو۔ روزے رکھدا پئے جائیں، انجے مال ٹھوسی پئے۔ ہیلو ویور، اساں دعوت شعوت چلا گھدی ہے وسیم تے میں۔ ماڑے ویڑھے والی مسجد چاول ݙیوݨ ڳئے سے، تے جنگاݨے والی مسجد چاول ݙیوݨ ڳئے سے، تے دایاں والے مدرسے چاول ݙیوݨ ڳئے سے، تے اپݨی مسجد وچ آ کے افطاری اپݨے روزے دی کیتی ہے۔ تے ویور، امید کرینداں تہاکوں ساݙا اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرنا۔ ملساں تہاکوں نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔